ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ انٹر کالج بازیں جیڑہانی آماچ ایں ءُ چہ وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ زبہر ایں۔ اے درگت ءَ کالج ءِ نودربراں بائیکاٹ کتگ ءُ لوٹ کتگ کہ آہاں آسراتی دیگ بہ بیت۔ بچار ات چہ تمپ ءَ اے رپورٹ ءَ۔ گورنمنٹ انٹر کالج تمپ بازیں جیڑہانی آماچ ایں۔ نودربر بنکی آسراتی ءَ چہ زبہر ءُ بے بہر کنگ بوگ ءَ آں۔ نودربرانی گوشگ ایں کہ روچ پہ روچ کالج ءِ جیڑہ گیشتر بوگ ءَ آں۔ مارا ہچ آسراتی دیگ نہ بوگ ءَ ایں۔ کالج ءِ بس ہراب ایں، استاد ءِ کمی ایں، پنکھا ہراب آں، واش روم ہراب آں، چار دیواری ناتوام ایں ءُ ما پرنسپل ءَ اے جیڑہانی درگت ءَ بازیں نمدی نبشتہ کتگ ءُ داتگ، بلے آ اے دراہیں جیڑہاں چہ نادلگوش ایں۔ دیمترا نودربراں وش نیوز ءَ گوں گوشت۔ اے کالج مئے 95 ءَ بنتگ، 95 ءَ مئے کالج بنتگ، ننتہ مئے یک کالج چار دیواری ہم مکمل نہ ایں۔ ایچو سال ایں، ایچو سال گوستگ، یک چار دیواری کہ مکمل نہ بی کالج ءِ، گڑا کالج ءِ وانگ ءِ مقصد چی ایں؟ ادا ہچ نیست، نہ لیکچرار ہستیں، نہ مارا چین لائبریری ہستیں، اور نہ مارا یک شریں اسپاٹ ہست کہ ما لیب بکنیں۔ لیب مئے شریں پیچے ہستیں، پیچے کہ ما گپا جنیں، بس ٹرانسپورٹ گپا جنیں، گوشی وت بیارتے، اگاں ما برن پرنسپل تو چی واسطہ ہے؟ انچو کہ ما زانی اے بوائز انٹر کالج تمپ ءِ توکا جنک ہم وانینگ بوگاں، بلے وہدے کہ ما رویں ٹیچرانی کرا کہ بیائے مارا بوانینے، مارا ہمے گوشگ بی کہ ما ادا اے بوائز کالجی، ما ادا شمئے وانینگا نیاتکگیں و نہ کہ مارا ادا زیادہ زر دیگ بی شمئے وانینگے واسطہ۔ اب ہمے گپا جناں و آئی غلط ہم نہ ایں گپ جنگے واسطہ، پرچہ کہ آیاں اضافی زر دیگ نہ بی۔ چچو سال ایں نہ ادا گرلز کالج جوڑ کنگ بیگا ایں، نہ ادا ای ٹیچر اضافی زر دیگ آیاں کہ آ بیاہاں گرلزاں بوانیناں۔ کہ گوں وزیراں مئے دستبندی کہ مئے مستراں کہ ما ادا ووٹ داتگاں، آیاں مئے دستبندی ہمشی کہ مارا ادا جدا یک گرلز کالجے بدیاں یا کہ مئے ہمے لیکچراراں اشاں ریگولیشن دیگ بہ بی کہ ای مارا بوانیناں۔ ما ادے جنک بزگ، جنک ادے کدی کا چی بزگ باں۔ گڈسرا نودربراں کمشنر مکران، ڈپٹی کمشنر کیچ، سیکرٹری کالجز و اے دگہ واکداراں چہ لوٹ کت کہ مارا آسراتی دیگ بہ بیت و ما ہما وھدا تک بائیکاٹ کناں کہ مئے لوٹ پورا کنگ مہ بنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔